لالي، منهنجي چانهه جي پيالي، اڄ تون ڪهڙي سوچ ۾ آهين؟ لالو، مان اهو ٿي سوچان ته تنهنجي منهنجي شادي ڪڏهن ٿيندي؟ قيامت جي ستين تاريخ. قيامت جي ستين تاريخ ڪڏهن ايندي؟ جڏهن ڪلو مرندو، او منهنجو مطلب آ ولو مرندو. انهيء موئي تي ڪانء جي هڏي کاڌي آ. اهو نڀاڳو ته قيامت جا تڏا ويڙهيندو. منهنجي مٺڙي لالڪ لالي، تون پرواهه نه ڪر اسان تمام جلدي شادي ڪنداسين. لالو، تنهنجي انتظار ۾ ائين نه ٿئي ته منهنجا مٿي جا وار اڇا ٿي وڃن ۽ مون کي ڪلر ڪرائڻو پوي. پوء بجيٽ وڌي ويندي نه لالو. لالي، اهو جيڪو ولو آ نه نڀاڳو، اهو ته في الحال پنهنجي گڏهه جي ڏک ۾ موهه پيو آ. سچ ۾ الاء ڪڏهن مرندو، دعائون گهرون پيا ته الله سائين ان ولوء کي. پوء في الحال تون به منهنجي اکين ۾ اچي ويهه، پري ڇو بيٺو آهين؟ ٻڌ، جوتا پائي اچان يا لاهي پوء اچي تنهنجي اکين ۾ ويهان؟ ڪلو، قرض وڏو مرض اٿئي. هوٽل کپائي منهنجي ولوء جو قرض لاهه. ان کڳي مان سڄي جان ڇڏاء. هوٽل قطعي ڪونه کپائيندس، رک شرط. جيڪڏهن هوٽل نٿو کپائين ته پنهنجا پير سڌا ڪر، نه ته هوٽل تي وڃي مان پاڻ ويهنديسين. پاولي، ڏسيندي ماڻهي يار ڪانه، تون نٿي سمجهائينس. بابا، امان جڏهن هوٽل تي ويهندي نه ته گراهڪ جام ايندا. ڀل اٿئي امان، ماڻهي نه هوٽل تي ويهندي ته ماڻهن جا هانء ڦاٽي پوندا. ماڻهو چوندا ته جيڪو آ ڪلوء هوٽل تي وڏي ڪا جنڙي ويهاري ڇڏي آ. مان جنڙي آهيان، باقي تون ماڻهو آهين. ۽ ان ۾ ڪڏهن پئي ڇڪ لٽي اٿئي؟ مئا، پنهنجو نڪ ڏٺو اٿئي؟ ڄڻ دال جي پليٽ ۾ پڪوڙو پيو آ. رک شرط، ڪجهه به ٿي پئي، هوٽل ڪونه کپائيندس. ٻيهر اها ڳالهه نه ڪجانء، نه ته. نه ته؟ نه ته ڇا ڪندين؟ خبر اٿئي مان مان مڙس ماڻهو نه آهيان. خبر اٿئي مان روئي روئي وڏو ڪن ڪندس. ته پوء مئا، ولو جو قرض ڪيئن لاهيندين؟ رک شرط، اهو ولو اڄ مري جا سڀاڻي، اهو ڄڻ ڪاٺيء تي کڦن پيو آ، پر ان ولوء جي توکي سر سان ڇو لڳي آ؟ جيڏي مهل اچان ٿو رڳو ولوء جو ولوء جو نالو کڻي ٿو اچي، ويهڻ ئي ڪانه ٿي جي گهر ۾. ويهين ڇا لاء ٿو؟ ويهڻ ئي ڪونه ٿي جي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.